صدر آصف علي زرداري جو نيشنل ڊفينس يونيورسٽي اسلام آباد جو دورو، I S P R موجب صدر آصف علي زرداري ورڪشاپ ۾ شرڪت ڪندڙن ۾ سرٽيفڪيٽ ورهايا، پارليامينٽيرينز، سينيئر سول، ملٽري آفيسرن ۽ سول سوسائٽي جي نمائندن جي شرڪت. صدر جو چوڻ آهي ته قومي يڪجهتي، باخبر قيادت ۽ مضبوط پاليسي سازي وقت جي اهم ضرورت آهي، پاڪستان کي درپيش سيڪيورٽي چئلينجز کي منهن ڏيڻ لاء جامع حڪمت عملي اڻٽر آهي. پاڪستان سميت سڄي دنيا ۾ فلسطين سان ايڪي جو ڏينهن ملهايو پيو وڃي، مظلوم فلسطينين جي حمايت ۾ ريليون ڪڍي ايڪي جو اظهار ڪيو پيو وڃي، عالمي برادري انساني حقن جي تنظيمن جو اسرائيلي ظلمن کي فوري طور تي بند ڪرائڻ جو مطالبو. صدر آصف علي زرداري ۽ وزيراعظم شهباز شريف پاران فلسطيني عوام جي خودمختياري واري حق جي مضبوط حمايت تي زور، صدر آصف علي زرداري جو فلسطين سان يڪجهتي جي عالمي ڏهاڙي تي پيغام، چوي ٿو 1967 کان پهريان جي سرحدن مطابق آزاد ۽ خودمختيار فلسطيني رياست جا حامي آهيون، پاڪستان آزاد فلسطين واري موقف تي غير مشروط حمايت جاري رکندو، اڄوڪي ڏينهن بهادر فلسطيني عوام جي ثابت قدمي کي سلام پيش ڪريون ٿا، فلسطينين جي بي مثال همت ۽ پختي حوصلي تاريخ ۾ نئون باب رقم ڪيو، پاڪستان هر عالمي فورم تي اسرائيلي قابض فوجي ظلمن جي مذمت ڪئي، وزيراعظم شهباز شريف جو فلسطين سان يڪجهتي جي عالمي ڏهاڙي تي پيغام، وزيراعظم پاران گڏيل قومن جي ٺهرائن مطابق فلسطين مسئلي جي حل جي ضرورت تي زور، شهباز شريف فلسطيني عوام جي جائز حقن جي مڪمل حمايت جو عزم ورجايو، چوي ٿو فلسطينين پنهنجي سرزمين کان محرومي ۽ امن جي تباهي جهڙن سانحن کي منهن ڏنو، پاڪستان جائز مزاحمت، آزادي، وقار، امن ۽ خوشحالي لاء جدوجهد سان گڏ آهي. اسرائيلي فوج جارحيت کان نه مڙي، رفح ۾ بمباري، وڌيڪ نو فلسطيني شهيد. اولهندي ڪناري ۾ ڪيترن ئي فلسطينين جا گهر تباهه ڪيا ويا. پرڏيهي خابرو اداري موجب اسرائيلي فوج جو شام تي حملو 13 ماڻهو مارجي ويا. حزب الله سينيئر ڪمانڊر جي قتل جو پلاند وٺڻ جو اعلان ڪري ڇڏيو. سنڌ هائي ڪورٽ بار ايسوسيئيشن جي چونڊن لاء پولنگ جو عمل جاري، نائين وڳي کان شروع ٿيل پولنگ جو عمل شام پنجين وڳي تائين جاري رهندو. چونڊن ۾ 8478 وڪيل پنهنجي ووٽ جو حق استعمال ڪري رهيا آهن. صدارتي عهدي لاء ٽن اميدوارن بئريسٽر سرفراز مهتلو، حسيب جمالي ۽ وهاب بلوچ وچ ۾ مقابلو. نائب صدر جي عهدي لاء اٺ اميدوار ميدان ۾ لٿل، جنرل سيڪريٽري جي عهدي لاء ٽن اميدوارن ۾ چوٽي جو مقابلو. آمريڪي صدر پاران جو بائيڊن جا آٽو پين سان صحيح ڪيل سڀئي ايگزيڪيوٽو آرڊرز رد ڪرڻ جو اعلان. ڊونلڊ ٽرمپ چوي ٿو اهي سڀ ايگزيڪيوٽو آرڊر رد ڪري رهيو آهيان جن تي بائيڊن سڌيء ريت صحيح نه ڪئي. بائيڊن آٽو پين جي عمل ۾ سڌيء ريت شامل نه هو. بائيڊن شموليت جي دعويٰ ڪري ته ان تي ڪوڙي شاهديء جو ڪيس هلڻ گهرجي. بائيڊن تقريبن 92% دستاويزن تي آٽو پين سان صحيح ڪئي، آٽو پين سان صحيح ٿيل سڀئي دستاويز ڪالعدم قرار ڏنا وڃن ٿا. مصري پرڏيهي وزير ڊاڪٽر بدر احمد عبدالعاطي اڄ ٻن ڏينهن جي سرڪاري دوري تي پاڪستان پهچندو. پرڏيهي آفيس موجب مهمان پرڏيهي وزير ۽ نائب وزيراعظم اسحاق ڊار سان ون آن ون ملاقاتون ۽ وفدن جي سطح تي ڳالهيون ڪندو. ٻطرفي لاڳاپن، علائقائي ۽ عالمي معاملن تي خيالن جي ڏي وٺ ڪئي ويندي. غزه جي تازي صورتحال تي پڻ غور ڪيو ويندو. مصري پرڏيهي وزير جو هي دورو ٻنهي ملڪن جي وچ ۾ ڀائيواري کي وڌيڪ مضبوط ڪندو. ٽملڪي سيريز جي فائنل ۾ اڄ پاڪستان ۽ سريلنڪا جون ٽيمون آمهون سامهون ٿينديون. ميچ شام ڇهين وڳي راولپنڊي جي ميدان تي شروع ٿيندي. سريلنڪن ٽيم آخري ليگ ميچ ۾ پاڪستان کي شڪست ڏئي فائنل ۾ جڳهه ٺاهي هئي. قومي ٽيم ڪجهه تبديلين جو امڪان، بابر اعظم کي آرام ڪرائڻ جي تجويز. اڄوڪي ميچ لاء فاسٽ بالر شاهين آفريدي جي واپسي ٿي سگهي ٿي. ذريعن موجب نسيم شاهه جي واپسي جو امڪان آهي، وسيم جونيئر ۽ سلمان مرزا کي به آرام ڪرائڻ جي تجويز. ۽ آواز ٽي وي جي سڏ تي منشيات ۽ بدامني کان آجي سنڌ جي سري هيٺ 7 ڊسمبر تي اعلانيل ثقافتي ڏهاڙي جون سرگرميون تيز ٿي ويون، سنڌ جي ڪنڊ ڪڙڇ ۾ ثقافتي رنگ نکري پيا، اسڪولن ۾ به تقريبون، سنڌي گيتن تي رقص، ٽيبلوز پيش، سگهڙ ۽ مچ ڪچهريون.